السلام علیکم ویور، امید کرنا خیر خیریت نال ہوتے بے شک ویور ٹھیک۔ ویڈیو شروع کرنے پہلے سارے چینل کو سبسکرائب کرو، بلاک کرنے اپ کی ویڈیو شروع۔ الحمدللہ بھائی اسلام دے کام تے اجا سی جمعہ دے جڑا تے اساں پکڑیا کہ یار میرا کام کو تو سا کے مرتا کرے عذاب وچ میں پھسائی کھڑے وے اے کام دا سیندا پے ماشاءاللہ پچھلی دیوار لگ گئی ہے کنا فون آ گیا کام تے دا آ گئے سے تے ہن چھٹی دے ٹائم روٹی دے ٹائم روٹی کھمدو زبیر احمد دے ودا تو جول دے پیسے تلے اپا تے تساں کو جول تے تلے اساں کو سارا روٹی کھان کتھا ویندے پیسے ماشاءاللہ انا تے اکھڑا عثمان ہے اکھڑا میں اکھڑا مشا کیوں کھڑی جا تو خرائے تے جول دے خرائے تے کتا جی جی خرائے تے خرائے تے اصلا روٹی نہیں کھوی اگر خرائے پکڑی اساں کو کدا دان مہربان روشن دان یہ کر روشن دان تے جی ودیں ماشاءاللہ سی عوام میں بھی پیا کھڑا ہے پیاسے میں نے پیسے بھائی زکال ادھکار سنگا مٹر کھڑا ہے سی عثمان یہ میں بھی مزید جو انتے دیکھنے کتنا راش ہے الحمدللہ خرائط کے پوچھ گئے سے لین لائی بیٹھے ہیں ماشاءاللہ پنڈال بھریا پہ کھول خالی چاول شاول کھولی ہے بھائی عثمان چاول آوا سے دولا انشاءاللہ انشاءاللہ پراتاں شروع تھی گئے ہیں عوام دا حوصلہ بدھی گئے اسیں حوصلہ بدھی بیٹھے تھے اسان پوجن دا تے تنی کام بڑے دے دے تو ماشاءاللہ سالانہ خرات ہوندی ہے سارے ذمہ دارن علاقے نے انہیں تو دے دین سے انشاءاللہ مزید ہم کو انشاءاللہ شکر پاتے کام کرے صاحب جی چلو اسی بشیر احمد سان پانی شانی پلنا دے دی وڈی مہربانی چاول کونی پگیا سان پانی گاڑ پوچ گئے پہلے کیا سے میں شابا سے پانی جا دے سن پوچ گئے پانی سارا خیال کری ہاتھ کے چار یہ کلو کیا شادی نے پتہ کتنے بھی جو ہائے اس دا کالا سان کو سپیشل جن پرات دے گئے ہوندی وڈی وڈی مہربانی جنہاں نے کھانا ہے ہم سو سنگت دے نال اساں کلے نہیں شروع کرندے رکھن دے بھائی سنگت نال کھات والا بھائی سے کالا ساری خدمت جو بتا ایک تھال پہلے دے کے ایک اوپر اتر دے کے نو الحمدللہ شروع تھے پے عوام پنڈال بھریا تے ماشاءاللہ کیا ہے پہلے والا پراتے والے پورے نہیں تھی سکتے پے ایک تھال جا جا بندے بہ گئے مونٹ پورا تھاگڑے پاندو میں رہ گئے جلدی سے ایک کرے جی میں مروا وینے میں جلدی مروا جو پانی دا پنڈال ماشاءاللہ بھریا ہویا ہے رش لگا پے پورے چھوڑ والے پورے نہیں سکتے اچھا کھا دے والا ہے جیسا کولا بھائی بتایا جائے ایسا کوئی ایک تھال کھوایا تھوڑا سا آشر تو کھڑے تھے تھال کھا دے تو بلا شور مچ گئے الحمدللہ شاید کھا دے فارغ تھی گئے سی عوام ماشاءاللہ بلا راشا اے نہیں جھک دے اے ایک رات کھونا ہے مدیان اللہ امام تو یہ کوئی دکھے سا مدیان جہاں بھی بھی رکھے جہاں بھی دکھے ابا خراج کھونا ہے میں نلگال دکھ رہا تین نمبر کو نہیں جا جا جوے دے دے ماشاء اللہ پنڈال باہر نکلتے پہ کھا پی کے شکر ہے الحمد للہ یہ دیکھو ماشاء اللہ ماشاء اللہ عوام ہی عوام ہے اسرا سنگا مٹر بھائی زکولا دے گھر کھڑا ہے ہاں بھائی زکولا ہاں اسما گل کرا اسما نمبر کون گیا موبائل کون نمبر لیا نمبر میں نے کون اے سنگا مٹر خیال کرنا لے دے صحیح ذمہ واری ہے دوڑی کوئی ذمہ واری کو نہیں خرائے کیوں ڈنڈے کیا دکھ رہے ذمہ واری کیوں کوئی ذمہ واری کو نہیں خرائے تا کام میں دیکھ اے ڈنڈا دکھاوا دوڑا الحمدللہ خرائے کھا دے واپس آگے سنگا مٹر اے کھڑے سارا بھائی جو کلا دے گھر کھڑا ہے نے چکے تھے اے ساری بڑی سیوا کی تھی خدمت کی تھی آپ تو کون سے چاول دے سکنے کھا دی اساں کھڑا دے سنگا مٹر کام تے مزید جو تے والا کام تے جو پور سنگا مٹر لو چابی مارو الحمدللہ اڈو تو سلامت والا سے بھائی اسلام دے اگے سے تے بھائی اسلام اے چاہ منگوا کے دیس فوراں چھٹ پٹے تے اتا دا میرے نال اک وکوا تھی گئے پتہ ہے فرید احمد او کیا تھی گئے سمات او دا میں چاوار کھندا بڑا میں جوتی کو دیکھدا بڑا اچھا بندا آ تے جوتی تے پیر کھس کے تے میں پکڑ کے دے میں اگر میں پتا تیری جوتی ہے میں تو کے میری جوتی تے میرا نال لکھا کرے تے پڑی واہ واقف بندا بلا میں کیا کہ میں بھیجن ہوں پئی وان جوتی جوتی دے ہار چا پئی ہوں نہ نہ میں کہ ہوں جوتی تو پئی وان کیونکہ پہلے میں پھولا بھی کون پا گئے میں تو خالی پیدل والا ہے پیرو گاڑا والا ہے والا آگے یار مگر ہوں جوتی پہ مجھے ہوں میں کون پیسا مگر ہوں بھاڑ دی ضرورت ہی ہوں تو کرا تے جوتیاں بچ گئے شکر الحمدللہ میں جوتی تے میں نگار جیو نے جویں شکر اگ نے کچھ چتا نگار اپنی جوتی تے رکھی بڑائیں بے دی تے اپنی دے اپنی دے جنہاں نے چاہ پی ونی تے جی بسم اللہ تے چاہ پی تے کام شروع کرنیا تے کام مسالا اج وڈا ہارڈ کام ہے فرید احمد کو دے دے رجا رجا دیر نال پیس بس رکھ دیر نال رسو جی جان امین بلا بلا دی
ਜਿਹੜਾ ਨਸੀਬ ਹੀ ਆ ਪੀਓ ਚਲੋ ਪੀਓ ਅਸੀਂ ਪੀਓ ਭਾਈ ਅਸਲਾਮ ਦਾ ਕੰਮ ਸ਼ੁਰੂ ਕਰਨ ਦਾ ਕੰਮ ਇੱਥੇ ਰਹਿ ਗਿਆ ਫਲਸ਼ ਲੈਂਦੇ ਪਸੇ ਉਹ ਦੂਜਾ ਬਾਅਦ ਫਲਸ਼ ਲੱਗ ਵੇ ਸਰਦਾਰਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰ ਭਾਈ ਅੱਜ ਲੱਗ ਵੇ ਸੇ ਅੱਜ ਲੱਗ ਵੇ ਮੇਰਾ ਫਲਸ਼ ਪਟਿਆ ਸੇ ਦੁਬਾਰਾ ਲਾਤੇ ਸੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਇਸ਼ਾਰਾ ਜਾਨੋ ਮਿਲ ਗਏ ਤੇ ਸਵੇਰੇ ਤੋਂ ਤੇ ਕੰਮ ਤੇ ਵਾਂਸਰ ਦੂ ਜਾਂ ਨਹੀਂ ਵਾਂਸ ਸਕਦੇ ਤੇ ਖਰਤ ਵੀ ਗਿਆ ਸੇ ਤੇ ਇਹ ਸਮੋਸਾ ਗਲੇਟ ਠੀਕ ਹੈ ਤੇ ਇਹ ਫਾਈਨਲ ਕਰਦੇ ਸੇ ਪਹਿਲੇ ਜਿਹੜਾ ਨਾ ਪੈਂ ਚਾਰ ਦੇ ਲਗੇ ਤਰੇ ਦੇ ਲਗੇ ਤੇ ਚਾਰ ਦੇ ਲਾਤੇ ਤੇ ਸਾਰੇ ਚੈਨਲ ਨੂੰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਲਾਜ਼ਮ ਕਰਨਾ ਹੈ ਸੇ ਕਰਨੇ ਪਰ ਵੀਡੀਓ ਟਾਈਮ ਓਕੇ ਬਾਏ।